ਮੁਗ ਮੁਕਤਦੀ ਆਣ ਲੱਗੇ ਜੀ ਇਹ ਤੁਸੀਂ ਸੁਣ ਦੁਆ ਬਿਆ ਕੀ ਕੀਤਾ ਮੈਂ ਹੈ ਕੁਰਾਨ ਆਖਤੇ ਯ ਮਸਨਾ ਵਸੁਲਾਸਾ ਵਰਬਾ ਕੋਰੇ ਕਲ ਮਾਸੀਆਂ ਮੜੇ ਖਿਲਾਫ ਜਲੂਸ ਨਾ ਕੱਢ ਕੇ ਨਾ ਕੁਰਾਨ ਸੋ ਸ਼ੁਰੂ ਹੀ ਕਿਸ ਤੋਂ ਕੀਤਾ ਮਸਨਾ ਦੋ ਦੋ ਤਰੇ ਤਰੇ ਚਾਰ ਚਾਰ ਆਖਿਰ ਵੀ ਜੁਲ ਕਿਆ ਹੈ ਫ ਇਨ ਖਿਫ ਤੁਮ ਇਨ ਉਲਮਾ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਇਹ ਇਨ ਕਿਹੜਾ ਫ ਇਨ ਖਿਫ ਤੁਮ اللہ ایک کوارا بیٹھے دے سنگی مڑا مولی عمر خطاب فین خفتم اللہ تعدلو فواحدہ خدا تے دو دو کرو ترے ترے کرو چار چار کرو کدے انصاف قائم نہ کر رکھتے تے پھر عقید ہے گزارا کرو عقید ہے کہ کرو گزارا کرو فواحد عربیاں کو آس وہ پہلے ہی پوچھتے نہ رہا تھوڑی کتنی بیویاں اس کو کدیا ہو ایک آتے انتا مسکین انتا مسکین نہ کہ مانے تو پھدو ہے اب بولی عمر خطاب انتا مسکین انتا مسکین نہ مانا کہ ارے تو کچھ بھی نہ انتا مسکین